الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. I was actually in another meeting, so I completely had I was absorbed in that. It was about about the Quran programs. But in anyway, let us start. We are in the 11th lesson today, I believe, in which we will study Suratul Ikhlas. So let me share the screen, and it's a very simple lesson but very powerful and very important lesson. Okay, so as usual, we ask 4 questions just to make sure that you're doing the work every day. So please answer this poll. You are used to this poll. So did you watch the video? Yeah, sorry, मैं क्यों इंग्लिश में बात कर रहा हूँ. आपने क्या इस सबक की वीडियो देखी है? 100%, 25%, 50%? आइंदा देखेंगे इंशाअल्लाह. Okay, we'll finish this polling. Please hurry up. 3, 2, 1. चलिए आगे चलते हैं. अब हम पिछले सबक से सवालात, ताकि ऐसा ना हो कि हम उसको भूल जाएं. बिल्कुल सिंपल सवाल है. अद्दालीन. अद्दालीन का माना क्या है? ईमान वाले, दीन के मुनकरीन, या भटके हुए, या जिन पर गज़ब किया गया. अद्दालीन गैरिल मग़दूबि अलैहिम वलद्दालीन. याद रखिए, हम दालीन का माना पूछ रहे हैं, मग़दूबि अलैहिम का नहीं. सो दोनों में फ़र्क याद रखिए. अद्दालीन का माना है ख़त्म करेंगे हम. जल्दी से जवाब दीजिए. 3, 2, 1. Okay, now we have big confusion. ये मिस्टेक नहीं होना चाहिए थी. देखिए 50% लोगों ने जवाब दिया है अद्दालीन का माना है गज़ब किया गया. That's not at all good. हाँ, ये सही नहीं है, इसलिए कि दालीन ज़लालत से है, और मग़दूबि अलैहिम, मग़दूबी गदब है. राइट, मग़दूब जो है ना फ़ाइल मफ़ऊल, सो मग़दूब में गदब शामिल है, तो गदब किया गया वो है मग़दूबि अलैहिम. ओके, जिन पर गदब किया गया वो मग़दूब है. और दालीन जो है ना दलालत से है. क्या ज़लालत में पढ़े हो, उर्दू में हम कहते हैं, तो ये दलालत यानी भटकने से है, और दालीन का मतलब है भटके हुए. ओके, मग़दूब नहीं. अच्छी तरह याद रख लीजिए. फिर से, मग़दूब में मफ़ऊल के वज़न पर गज़ब का सेगा है. ओके, तो ये नहीं हो सकता. नेक्स्ट, अल फलाह, हय्या अलल फलाह. याद रखिए, यहाँ पर हमने याद किया था इसका माना. अल फलाह का माना बताइए. नमाज है, कामयाबी है, नमाज की तरफ, कामयाबी की तरफ. हम सिर्फ अल फलाह का माना पूछ रहे हैं, उससे ज़्यादा नहीं. हाँ, तो क्या माना है, जल्दी से बताइए. Three, 2, 1. तो हम ख़त्म करते हैं पोलिंग. माशाल्लाह, इस बार जो है ना अक्सरियत ने कामयाबी कहा है, वो चीज़ ट्रू. बहुत से लोगों ने कामयाबी की तरफ कहा है. असल में हय्या अलल फलाह, तो अलल फलाह का मतलब होगा तरफ कामयाबी की, लेकिन सिर्फ अल फलाह का मतलब है कामयाबी. अच्छा,
آتینا کہاں سیکھا تھا ہم نے؟ ربنا آتینا فی الدنیا. تو آتینا کا مطلب کیا ہے؟ اس نے دیا ہمیں، دے ہمیں، ہم نے دیا، ہم دیتے ہیں. کون سا صحیح ہے؟ تھری ٹو ون، جلدی کریے. تو ہم اب کرتے ہیں ختم. تو آتینا کا مطلب ہے دے ہمیں. ماشاءاللہ اکثریت نے صحیح جواب دیا ہے. دے ہمیں. آتی کا مطلب ہے دے، نا کا مطلب ہمیں. آتینا دے ہمیں. تو اب ہم آج کا سبق لیتے ہیں سورۃ الاخلاص، اور فعل ماضی جو ہے اس میں ضرب، سمع، علم، عمل کریں گے. اور آج جو الفاظ سیکھیں گے ان دونوں پارٹس میں، وہ قرآن میں تقریباً 2000 بار آتے ہیں، اور ہمارا سفر تقریباً ماشاءاللہ 31,000 تک پہنچ چکا ہے. دیٹ از ونڈرفل. الحمدللہ آلموسٹ یعنی اس سبق کے ختم تک ہم 138 سیکھ چکے ہوں گے. تو اس کو پچھلے کو مت بھولیے. ہاں جیسے الضالین پہ بڑا گڑبڑ ہوئی ہے، تو پلیز یعنی آپ یا تو موبائل ایپ انسٹال کر کے اس میں ریویو کیجئے، یا پھر یہ ورک شیٹ کو رکھ لیجئے پرنٹ کر کے اپنے ڈیسک ٹاپ پر، اپنی کار میں، اپنے فریج پر، اپنے کچن میں، اپنے ڈائننگ ٹیبل کے پاس. ڈو وٹ ایور، بٹ پلیز یعنی ہارڈلی آپ کو ریویو کرنے کے لیے 1 منٹ بھی نہیں لگے گا، لیکن بار بار ریویو کریں گے تو آپ کو یاد ہو جائے گا. ٹھیک ہے. تو سورۃ الاخلاص ابتدائی مکی صورت ہے، بہت چھوٹی مگر اہم صورت ہے. اور نماز میں صرف اس کو اس نیت سے مت پڑھیے کہ چھوٹی صورت ہے، جلدی 2 رکعت پڑھنا ہے، جلدی انا اعطیناک الاخلاص، قل هو اللہ احد، ایسی نیت سے نہیں، بلکہ اس کی اہمیت کو سامنے رکھتے ہوئے پڑھیے. دیکھیے انما الاعمال بالنیات، نیت پہ چینج ہے، نیت پہ اجر ہے، نیت کے اوپر ڈیپینڈ کرتا ہے آپ کتنا کماتے ہیں. اس لیے کہ اچھا اس کا نام ہے اخلاص. اخلاص یعنی خالص کرنا، خالص کرنا، جیسے ہم کہتے ہیں نا خالص دودھ، پیور ملک. تو خالص کرنا یعنی جو کوئی اس کو سمجھ کر پڑھے گا اور اس کی باتوں پر جو اس صورت میں لکھی ہوئی ایمان لائے گا، تو اس کا عقیدہ خالص ہو جائے گا. اس لیے اس کا نام ہے اخلاص، یعنی خالص کرنے والی صورت. اور کئی بار لوگوں نے پوچھا کہ آپ کا معبود کیسا ہے، لکڑی کا بنا ہے، پتھر کا ہے، کیسا ہے؟ تو یہ جو ہے نا آپ صلی اللہ علیہ وسلم ان لوگوں کو یہ صورت پڑھ کے بتاتے تھے. اب اس کی جو گریٹنس ہے، بہت ہی امیزنگ بات ہے کہ یہ صورت 1/3 قرآن کے برابر ہے. امیزنگ ہیوج پارٹ ہے. اور حدیث بھی بہت زبردست ہے. ابو درداء رضی اللہ عنہ بیان کرتے ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، کیا تم میں سے کوئی ایک رات میں قرآن کا تیسرا حصہ پڑھنے سے عاجز ہے؟ صحابہ کرام کہنے لگے قرآن کا تیسرا حصہ یعنی 10 پارے ہم کیسے پڑھیں گے، کس طرح پڑھا جائے؟ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، قل هو اللہ احد قرآن کے تیسرے حصے کے برابر ہے. اور صحیح مسلم کی حدیث ہے. تو رات میں سوتے ہوئے ہمیں اٹ ٹیکس ہاؤ مچ، اعوذ باللہ من الشیطان الرجیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. 6 سیکنڈ بھی نہیں لگے میرے کو، 6-7 سیکنڈ، بس 1/3 قرآن کا سوال 6-7 سیکنڈ میں. Isn't that amazing؟ اس صورت کو آخری 2 صورتوں کے ساتھ ہر فرض نماز کے بعد 1 بار اور مغرب و فجر کے بعد 3 بار پڑھنا محمد صلی اللہ علیہ وسلم کی سنت ہے. اور ہم کو کس کی عبادت کرنی چاہیے؟ ہو کین بی آور گاڈ، کون معبود ہو سکتا ہے؟ اس کا بہترین جواب ہے یعنی مختصر جو مذاہب مختلف معبودوں کی بات کرتے ہیں، ایک تصورات ہیں، تو ان کو یہ کرائٹیریا پیش کیجیے آپ. تو توحید کا تصور پیش کرنے کے لیے بہترین مختصر صورت کون سی ہے؟ الکافرون ہے، الناس ہے، الفلق ہے، الاخلاص ہے. ابھی میں نے کہا یہ بس آپ کو ٹیسٹ کرنے کے لیے کہ لائیو کلاس میں کہ آپ سن رہے ہیں نہیں سن رہے ہیں یا کہیں اور ہیں، تو جلدی سے جواب دیجیے. توحید کا یعنی اللہ ایک ہے، اس کا کوئی پارٹنر نہیں ہے، اور وہ کیسا ہے اس کا تصور پیش کرنے کے لیے بہترین مختصر صورت. تو وہ کون سی ہے؟ 3 2 1 آف کورس سورۃ الاخلاص ہے. تو ہم شروع کرتے ہیں
اعوذ باللہ من الشیطان الرجیم قل هو اللہ احد. قل یعنی کہہ دیجئے، رائٹ. قرآن میں 332 بار آیا ہے، اور یہ بھی ایک معجزہ ہے. یو نو وٹ، قالا کا مطلب ہے اس نے کہا، معجزہ بھی بتا رہا ہوں میں. قالو مطلب ان سب نے کہا. قالو فعل فعلو، رائٹ. قالا قالو، قالو ان سب نے کہا. قالو ان سب نے کہا 332 بار ہے، اور قل بھی 332 بار ہے. تو مطلب کیا ہوا ایک طرح سے کہ لوگوں نے کہا قالو قالو قالو، وہ کہتے ہیں انہوں نے کہا تو اللہ نے کہا ان سے کہا قل، ان کو جواب دو. تو یہ بھی 332 بار ہے، اور یہ بھی 332 بار ہے قرآن میں. یہ معجزہ ہے قرآن کا. کون کاؤنٹ کرتے بیٹھا تھا کہ انہوں نے کہا کہ ایسا کیوں نہیں ہوتا، وہ آسمان کیوں نہیں ایسا ہوتا، یعنی فرشتے کیوں نہیں نازل، یعنی ان کے جو بھی جوابات تھے یا سوالات تھے، قالو قالو قالو، قل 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 قل، اللہ تعالیٰ کی طرف سے دونوں 332 بار. بلکہ میں آپ کو اور ایک انٹرسٹنگ بات بولوں، اور میں ٹائم نہیں ہے لیکن بہرحال آپ کو ویڈیو دیکھنا ہے، لیسن واچ کر کے آنا ہے، کوئز کرنا ہے، تو یہ ریویژن کلاس ہے، اس میں ہم دوسری چیزیں بھی پھر شیئر کر سکتے ہیں آپ سے. میں کہتا ہوں کہ قرآن جو ہے نا کمیونیکیشن سکلز کی بہترین کتاب ہے. کمیونیکیشن سکلز کی، آف کورس یو ول سے اچھا اس میں ہوائی باتیں نہیں کرنا کہ بھئی ہاں ہماری کتاب ہے، اللہ کی کتاب ہے. یار پروف چاہیے ہمارے کو، ایسے خالی بک بک نہیں کرنا. عقیدت کی باتیں ٹھیک ہے، لیکن یہ ہے کہ اس میں پروف چاہیے. تو پروف کے لیے بہترین پروف ہے. دیکھیے چاہتا تو اللہ تعالیٰ کہتا تھا کہ دیکھو قرآن میری کتاب ہے، میں تمہارا خالق ہوں اور تم میرے بندے ہو. یہ میرے رولز ہیں. رول نمبر 1 میری بات کرنا، والدین کی سننا، 3 4 5 6 7 8 100 یہ سنو گے تو میں جنت میں بھیجوں گا، یہ نہیں سنو گے حشر کر دوں گا، جہنم میں بھیج دوں گا تمہارا. اللہ تعالیٰ چاہتا تو کہہ سکتا تھا ایسا، لیکن اللہ تعالیٰ نے پورا سمجھایا، ڈائلاگ کو استعمال کیا. اور قرآن میں سب سے زیادہ آنے والا ورب وہ ہے قالا. دیٹس دا پروف. 1700 بار ہے، تقریباً 1700 بار ہے لفظ قالا اور اس سے بنے ہوئے الفاظ اللہ کی کتاب میں. اور یہ بھی ایک امیزنگ جو ہے نا دوسرا کمبینیشن ہے کہ قالو 332 ہے اور قل بھی 332 ہے. سبحان اللہ. اور اس میں پھر لیٹرل تھنکنگ ہے. ڈیبونو کو آپ نے پڑھا ہوگا، نہیں پڑھا تو جو بھی آپ کے تھنکرز ہیں ان کو ضرور پڑھیں. ڈیبونو تھنکنگ لیڈر ہے، اردو میں بھی کتاب ہے اس کی، ایڈورڈ ڈیبونو. اس میں لیٹرل تھنکنگ ہے. انفیکٹ ڈیبونو نے اپنی ایک کتاب تھنک بیفور اٹ از ٹو لیٹ، میں آپ کو بھی بتاتا ہوں. Think before it is too late. Oh. ابھی ایک سیکنڈ. یس میرے پاس ڈیبونو کے کافی بکس ہیں، تو یہ ڈیبونو کی ہے تھنک بیفور اٹ از ٹو لیٹ. الٹا بتا رہا شاید کہ میں نے یا اوکے. اس میں اس نے سبحان اللہ، یہ حالانکہ سیکولر بکس ہیں، اور اس میں جو ہے نا ایک صفحہ لکھا ہے لیڈرشپ اینڈ تھنکنگ اس کتاب کے اندر، اور اس میں لکھ رہا ہے کہ لیڈرز جو ہے نا تھنکنگ کو انکریج نہیں کرتے. بہت انٹرسٹنگ بات ہے، اس لیے کہ وہ تھنکنگ کو انکریج کریں گے تو لوگ کہیں گے یار ہمارے لیڈر کے اندر فالٹس نکالیں گے. تو لیڈرز تھنکنگ کو انکریج نہیں کرتے. اس نے کہا سوائے، اور ہسٹوریکلی جو ہے نا اس نے کہا لیڈرز کبھی ایسا نہیں کرتے، ایکسپٹ ہی سیڈ پروفیٹ محمد. اور یہ مسلمان نہیں ہے، انگلینڈ کا بندہ ہے، اور اس نے 60 70 100 کتابیں لکھی ہیں تھنکنگ پر. تھنکنگ لیڈر ہے یہ دنیا کا، اور وہ کہتا ہے کہ ایکسپٹ پروفیٹ محمد صلی اللہ علیہ وسلم. ہی مینشنز قرآن آلسو. اس میں اس نے لکھا قرآن انکریجز تھنکنگ. اس کتاب میں لکھا اس نے تھنک بیفور اٹ از ٹو لیٹ. سبحان اللہ. آل رائٹ آگے چلتے ہیں ہم. کوئی بات نہیں. قل هو اللہ احد، تو بہت سمپل ہے، کہہ دیجئے وہ اللہ ایک ہے. تو احد کا مطلب ہے ایک ہے، اکیلا ہے. ایکچولی احد کا مطلب ہے اکیلا. واحد کا مطلب ایک ہے، احد مطلب اکیلا ہے. اکیلا اللہ ایک ہے مطلب کیا ہے؟ اس کو ماں باپ بھائی بہن بیٹا بیٹی کوئی نہیں ہے، ذات میں ایک ہے. ذات میں ایک ہے، صفات میں ایک ہے، یعنی اس کی صفات والا کوئی نہیں. مثلا کوئی غیب کو نہیں جانتا اس کے جیسا، کوئی اس کے جیسا سن نہیں سکتا،
کوئی دیکھ نہیں سکتا، کوئی مدد نہیں کر سکتا. اگر اس نے کسی کو دیا ہے غیب کا علم تو وہ اللہ کا دیا ہوا ہے، خود سے کوئی نہیں لایا. حقوق میں ایک ہے، یعنی پوجا پرستش عبادت صرف اللہ کے لیے ہے، رکوع سجدہ دعا سب اللہ کی وہی کرنا چاہیے. اور اختیارات میں ایک ہے، یعنی جب اس نے کہا شراب حرام ہے تو کوئی اس کو حلال نہیں کر سکتا. تو کسی چیز کے حلال حرام بنانے میں، قانون بنانے میں، موت و حیات کے فیصلے میں کوئی شریک نہیں ہے. تو ذات میں، صفات میں، حقوق میں، اختیارات میں. آپ بولیں گے ہم تو مسلمان ہیں، ہم پکا بلیو کرتے ہیں. نہیں حضرت، استغفر اللہ. ذات میں ایک ہے، ٹھیک ہے، لیکن یہاں سے مسلمانوں میں شرک شروع ہو جاتا ہے صفات میں. اینڈ یو نو واٹ آئی مین. اور حقوق میں یہ تو اور بھی پھر چلتا ہے، پھر آپ دیکھ سکتے ہیں مسلمان کہاں کہاں سجدے کرتے پھرتے ہیں. اور اختیارات میں، اس میں تو اچھے اچھے پڑھے لکھے جو ہے نا بہت سارے شرک کرتے ہیں. انہوں نے اپنی اسمبلیز بنائی ہوئی ہیں، گورنمنٹس بنائی ہوئی ہیں، جس میں جی چاہے قانون جو ہے اس کے اسلام کے ساتھ الٹ پلٹ کرتے ہیں. استغفر اللہ. تو بہرحال بہت بڑا کام ہے یہ کہ سب کو کریکٹ کیا جائے. اور اللہ ہی صرف بندگی کا مستحق ہے، لیکن کتنی بار ہم نے نفس کی بندگی کی، کتنی بار ہم نے شیطان کی اطاعت کی. استغفر اللہ. اللہ سے دعا کیجئے کہ اللہ ہمیں صرف اسی کی عبادت کی توفیق دے. چلیے، قل یہاں پر شروع ہے. قل تو اس کا مطلب ہے کہ ہمیں بھی تبلیغ کرنا ہے، حکمت سے، بہترین انداز سے کرنا ہے، جیسا کہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے کیا. تو ترجمہ کیجئے، قل هو اللہ احد. قل یعنی کہہ دیجئے، ہوا وہ اللہ، اللہ احد ایک ہے. چلیے، توحید کے اہم پہلو کتنے ہیں؟ ذات، حقوق، صفات، طاقت. ہم نے بتایا تھا 4. تو اس میں 4 میں سے یہاں پر کون سے آئے ہیں ذرا بتائیے. ملٹیپل چوائس ہے یہ، ایک سے زیادہ جواب سلیکٹ کرنا ہے آپ کو. Three, 2, 1. اچھا، آپ لوگوں نے 4 سلیکٹ کیے، which is fine, but اصل میں یہاں پر اختیارات لکھنا چاہیے تھا مجھے طاقت کے بجائے. اختیارات، طاقت میں بھی ایک ہے اللہ تعالیٰ، لیکن اختیارات میں بھی ایک ہے. اگر میں شیطان کی سنتا ہوں تو اس کا مطلب کیا ہے؟ میں شیطان کی عبادت کرتا ہوں، شیطان سے نفرت کرتا ہوں، شیطان کے خلاف ہوں، شیطان پر کنٹرول رکھتا ہوں. ایک جواب صحیح ہے. ماشاء اللہ، دیٹس ویری گڈ. آپ لوگ بہت اسمارٹ ہیں، صحیح جواب دے رہے ہیں. تو 3، 2، 1 اینڈ. جی، قرآن نے کہا شیطان کی عبادت، یعنی علماء نے کہا اس کا مطلب ہے شیطان کی اطاعت. تو بات صحیح ہے، بات صحیح ہے. شیطان کی سننا یعنی شیطان کی بات کرنا. اللہ الصمد، اللہ بے نیاز ہے. اصل میں صمد کا ایک بہترین ترجمہ کیا ہے کہ سب اس کے محتاج ہیں اور وہ کسی کا محتاج نہیں. سب اس کے جو ہے نا اس کو پوچھ رہے ہیں، اس کے بغیر زندہ نہیں رہ سکتے. اور وہ اللہ تعالیٰ اللہ تعالیٰ کو کسی کی ضرورت نہیں ہے، اور کسی چیز کی بھی ضرورت نہیں ہے. جیسے اس کو نہ نیند آتی ہے، نہ اونگ آتی ہے، نہ تھکتا ہے، نہ کسی کی طلب ہوتی ہے. اور سبحان اللہ، اگر ہم کو 4 لوگ ایک ساتھ سوال پوچھیں، ادھر ایک سوال پوچھ رہا ہے، ادھر ایک سوال، ٹھہرے، ہم بولتے ہیں بھائی 1 بائی 1، 1 بائی 1. اللہ تعالیٰ سبحان اللہ کروڑوں انسان اور بے شمار مخلوقات وقت واحد میں اللہ سے پوچھ رہے ہیں، اللہ تعالیٰ ان سب کو جواب دے رہا ہے. عظیم الشان ہے. ہم یہاں بھی دعا کر سکتے ہیں کہ اللہ تو میری ضرورتوں کو پورا کرتا رہا ہے، آگے بھی کر، اور مجھے اپنا محتاج بنا، کسی کا محتاج نہ کر. اللہ الصمد، اللہ بے نیاز ہے. تو صمد کا مطلب کیا ہوا؟ عظمت سے بھرپور ہے یا بزرگی ہے، بے نیاز ہے جس کی تعریف کی جائے. بالکل ابھی سیکھا آپ نے، جلدی سے جواب دیجیے. صمد کا مطلب کیا ہے؟ ایک جواب صحیح ہے، میں نے ملٹیپل چوائس غلطی سے سلیکٹ کیا ہے.
اللہ الصمد. قرآن کی ہر آیت کو ہم زندگی میں لا سکتے ہیں. تو اللہ نے کہا صمد، تو ہم جو ہے نا صمد کے لحاظ سے اللہ سے دعا کریں. ٹھیک ہے. 3 2 1. ماشاء اللہ سب نے صحیح جواب، اکثر نے صحیح جواب دیا. بے نیاز ہے اللہ تعالیٰ. ٹھیک ہے. لم یلد ولم یولد. لم اصل میں لم، نہ اس نے کسی کو جنا نہ وہ جنا گیا، نہ اس نے کسی کو پیدا کیا نہ وہ پیدا ہوا کیا گیا. لم کا اصل معنی ہے، انگلش کا بہترین جو میچنگ ہے وہ ڈڈ ناٹ ہے. اوکے، لم کا مطلب ہے ڈڈ ناٹ. اور لن، اس مناسبت سے اس کو بھی سیکھ لیجئے. لن کا مطلب ہے ول ناٹ، اور دونوں ملا کر قرآن میں تقریباً 500 بار آتے ہیں. تو لم، ڈڈ ناٹ، لن، ول ناٹ. اور لا کا مطلب ہے نو، لا الہ الا اللہ. ما کا مطلب بھی ہے نو. تو یہ پانچوں مل کر تو قرآن میں ماشاءاللہ یہ تقریباً 1500، یہ تقریباً 2000، I mean this is like 4000 بار یہ چاروں لفظ مل کر آ جاتے ہیں. لم، لن از did not and will not. لم یلد ایکچولی he did not beget، ایسا صحیح ترجمہ ہے. لیکن یلد کا مطلب پیدا کیا. اصل میں جنا ذرا موٹا ترجمہ ہے، ذرا کائنڈ آف اتنا سوفسٹیکیٹڈ نہیں ہے، لیکن ڈائریکٹ ان میننگ ہے. he did not beget ہے to give birth. اوکے، تو اس نے کسی کو جنم نہیں دیا، یعنی اس کا کوئی بیٹا نہیں ہے. بیسیکلی اس کا کوئی بیٹا بیٹی نہیں ہے. ہاں، تو یلد اور یولد جو ہے نا، والد، والدہ، والدین، اولاد، ولادت، میلاد، یہ سارے الفاظ جو ہے نا یہ یلد یولد سے بنے ہیں. ولم یولد، وا کا مطلب اور، لم یعنی ڈڈ ناٹ، یولد جنا گیا، یعنی اس کا کوئی باپ نہیں، کوئی ماں نہیں ہے. اوکے، ولم یولد یعنی وہ جنا نہیں گیا، he is not given birth. تو یلد ایکٹیو وائس ہے جو آپ بہت آگے سیکھیں گے 4th کورس میں، اور یولد جو ہے نا وہ پیسیو وائس ہے. آل رائٹ. لم یلد ولم یولد بہت سمپل ہے، نہ اس کی اولاد ہے نہ وہ کسی کی اولاد ہے. بھئی اولاد کی ضرورت کیا ہے؟ انسان تھک جاتا ہے تو بچے اس کا دل بہلاتے ہیں، بوڑھا ہو جاتا ہے تو بچے سہارا ہوتے ہیں، مر جاتا ہے تو بچے نام کام جاری رکھتے ہیں. اللہ تعالیٰ نہ تھکتا ہے، نہ بور ہوتا ہے، نہ بوڑھا ہوتا ہے. اس میں مجھے ایک اچھا لطیفہ یاد ہے. ہمارے ایک دوست جو ہے اپنی بیٹی کو سمجھا رہے تھے، چھوٹی یا بیٹے کو، کہ بھئی اللہ تعالیٰ جو ہے نا اکیلا ہے اور کوئی اس کے جیسا نہیں ہے. تو اس نے کہا اچھا اللہ تعالیٰ اوپر رہتے ہیں، اکیلے رہتے ہیں تو بور نہیں ہوتے؟ اب اس کا جو ہے اللہ تعالیٰ بور نہیں ہوتا اور نہ بوڑھا ہوتا ہے. وہ ہمیشہ سے، اس کو نہ باپ ہے نہ ماں ہے، وہ ہمیشہ رہے گا، اس کو اولاد کی ضرورت نہیں ہے. لیکن یہاں پر ایک ہمارے لیے ہیوج ٹاسک ہے، بہت بڑا ٹاسک ہے. وہ ہے 150 یا 200 کروڑ عیسائیوں تک ہم کو اس پیغام کو پہنچانا ہے کہ عیسیٰ علیہ السلام اللہ کے بیٹے نہیں ہیں. چلیے ترجمہ کیجئے. لم یلد، نہ اس نے کسی کو جنا، ولم اور نہ یولد وہ جنا گیا. ٹھیک ہے، جواب دیجئے. لم یلد کا معنی کیا ہے؟ وہ نہیں بناتا، اس نے پیدا نہیں کیا. وہ نہیں جنتا ہے، اس نے نہیں جنا. اچھا بھائی، ایک جواب صحیح ہے تو آئی ایم ٹیکنگ سنگل چوائس ری لانچ. بسم اللہ. اوکے، 3 2 1. آل رائٹ. لم یلد کا مطلب ہے اس نے نہیں جنا. لم جو ہے نا ڈڈ ناٹ ہے، پاسٹ ٹینس ہے. اوکے، ڈڈ ناٹ بیگیٹ. اوکے. ولم یکن لہو کفوا احد، آخری آیت ہے ولم یکن. یہ جو ہے نا ولم یکن کا مل کے ترجمہ ہوگا اور نہیں ہے. ولم یکن اور نہیں ہے. وا کا مطلب اور، لم یکن نہیں ہے. لہو اس کا، یہ تو ہم نے سیکھا. لہو، لہم، لکالی، لکم، لنا. سو لہو اس کا یعنی اللہ کا. ولم یکن اور نہیں ہے، لہو اس کا، کفواً ہمسر. یہاں پر آپ فقہ میں علماء سے سنے ہوں گے بھائی جب رشتہ طے کریں تو لڑکے اور لڑکی کا خاندان جو ہے نا اس کو
कुफू का ख्याल रखना चाहिए, यानी दोनों में फाइनेंशियली, कल्चरली, इकोनॉमिकली, स्टेटस वाइज अगर दोनों इक्वल रहें तो ज़रा निभने का चांस बहुत ज़्यादा होता है। दोनों में बहुत डिफरेंस हो तो ज़रा गड़बड़ हो सकती है। तो उस कॉन्टेक्स्ट में कुफू का लफ्ज़ इस्तेमाल किया था। कुफू यानी हमसर, बराबरी का। औलम यकुल लहू कुफुवन, और नहीं है उसका हमसर अहद कोई। देखिए अहद शुरू में भी आया था, कुल वल्लाहु अहद, अल्लाह एक है, अकेला है। और मनफी मानों में, नेगेटिव मानों में अहद है कोई। ओके, कोई, यानी कोई नहीं है उसके जैसा। वलम यकुल लहू कुफुवन अहद, उसका आंसर कोई नहीं है। ऑल राइट, तो दिल में अल्लाह की अजमत ऐसे छाए कि कोई भी दूर दूर तक नज़र ही ना आए, न ज़ात में, न सिफात में, न हुकूक में, न इख्तियारात में, कोई उसके जैसा नहीं है। तो क्या मेरे जहन में कोई और भी है जिससे मैं डरता हूँ, जिससे उम्मीद है, जिसको ताकतवर समझता हूँ? तो ये एक चीज़ है। अच्छा, इसमें एक आखिरी में हम एक बहुत अहम बात बोलेंगे कि एक सहाबी रज़ी अल्लाह अन्हु क्या करते थे, नमाज की हर रकात में सूरह इखलास पढ़ते, फिर कोई और सूरत पढ़ते। जैसे हर रकात में पहले अल्हम्दुलिल्लाह आमीन, कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद, उसके बाद कोई और सूरत पढ़ते। रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उनसे सवाल किया कि वो ऐसा क्यों करते हैं, या पूछवाया, तो उन्होंने कहा कि मुझे इस सूरत से बहुत मोहब्बत है। रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया, इस सूरत से तुम्हारी मोहब्बत ने तुम्हें जन्नत में दाखिल कर दिया। तो ये सूरत से मोहब्बत जो है ना, याद रखिए, ये सूरत पढ़ने की वजह से नहीं कहा, ये सूरत की मोहब्बत ने। तो यू हैव टू बी वेरी स्मार्ट। हाँ, अब सवाल ये है कि आपको इस सूरत से मोहब्बत डेवलप करना है, तो ऑटोमेटिक वो रिजल्ट, रेसिटेशन रिजल्ट है उसका। हम क्या करते हैं, अच्छा इस सूरत से मोहब्बत, चलो हम सूरतुल इखलास पढ़ेंगे। नहीं, यहाँ पर बात मोहब्बत की है, सिर्फ पढ़ने की नहीं है, मोहब्बत होना है। तो कैसे मोहब्बत करेंगे भाई? उठ जाओ उठ जाएंगे, बैठ जाओ बैठ जाएंगे, लेकिन मोहब्बत करो। मोहब्बत तो दिल की बात है। तो उसके लिए आप इस सूरत के माने पे गौर करें। मसलन ये ख़ास कर मुझे ये जो टुकड़ा लगता है, ये बहुत प्यारा लगता है इस सेंस में कि अल्लाह के जैसा माफ़ करने वाला कोई नहीं है। ओके, बख्शने वाला कोई नहीं है। हाँ, देने वाला कोई नहीं है। इंसानों से आप 3-4 बार पूछो, नाराज़ हो जाते हैं, बिगड़ने लगते हैं, अवॉइड करते हैं। अल्लाह ताला देने को पसंद करता है, पूछे नहीं, हम उससे पूछें वो ज़्यादा पसंद करता है, बार बार माफ़ करने को पसंद करता है। तो वलम यकुल लहू कुफुवन, उसके जैसा कोई नहीं है। ओके, तो आप इसके बारे में सोच सकते हैं कि उसके जैसा माफ़ करने वाला कोई नहीं है, उसके जैसा देने वाला कोई नहीं है, उसके जैसा हर ज़रूरत का मोहब्बत से ख्याल रखने वाला कोई नहीं है। अ, हम इतने बड़े हो गए हैं, जो हम हमारी पैदाइश से पहले से जो इंतज़ाम किया अल्लाह ताला ने आज तक, कौन जो है इसने ख्याल रखा है? अ, बल्कि अल्लाह के 99 नाम है, हर सिफत में इसके जैसा कोई नहीं है, न था, न है और न होगा। एक और एस्पेक्ट भी ले सकते हैं कि खुदा न खास्ता अगर मुझे तौहीद का ये पैगाम न मिलता, तो मैं ख्यालात की गंदगी, गुमराही के ढेर में लिड़ता रहता, या पता नहीं हजर व शजर व किस किस की पूजा करते रहता मैं, या परेशान रहता, या डरते रहता। इसलिए कोशिश कीजिए कि इस सूरत को पढ़ते हुए दिल शौक़, मोहब्बत और अज़मत से भरा रहे। गोया इन्हें सहाबा कराम, वो सहाबी, मैं सोच रहा हूँ अल्लाह आलम कि वो उन्होंने शिर्क का माहौल देखा था, उसके बाद ये तौहीद का प्योर तसव्वुर उनको मिला, और सच्चा तसव्वुर। तो ऐसा लगा जैसे इंसान किसी गंदी सड़ी नाली में था, बिल्कुल लुत्फपुत था गंदगी में, और वो उसने एक बेहतरीन साफ शफाफ नहर में उसने गोया गुस्ल कर लिया और पाक साफ हो गया। तो उस खुशी में जो है ना, वो हर नमाज की हर रकात में इसको पढ़ते थे। चलिए तर्जुमा कीजिए, वलम यकुन, और नहीं है, लहू, उसका, कुफुवन, हमसर, अहद, कोई। चलिए, तो मैं नमाज में सूरह इखलास पढ़ता हूँ क्योंकि ये छोटी सूरत है, इससे अकीदा खालिस होगा। ये आसान सूरत है, 1/3 कुरान के बराबर है। क्या वजह है आपकी पढ़ने की, ज़रा बताइए। और जितनी ज़्यादा नियतें करेंगे उतना अच्छा है। तो कितने जवाब हो सकते हैं?
All right, 3 2 1 माशाल्लाह आप लोगों ने उसूलन तो सब जवाब सही है, लेकिन आप लोगों ने बी और डी सेलेक्ट किया, जो कि बहुत अच्छी बात है कि नीयत आपकी बहुत हायर है। अहद के दो माने, पहली आयत में एक माना है, आखिरी आयत में एक कई, एक बराबर, एक कोई, एक हमसर। कौन सा माना है, कौन सा सेट सही है? एक ही जवाब सही है। ऑल राइट, 3 2 1 मैं हमारे साथी के टाइम पे जा रहा हूँ, सॉरी भाई। आखिरी लफ्ज लेते हैं हम। कुफुवन का तर्जुमा क्या होगा? हमसर, एक बराबर, कोई। कुफुवन, ओके। एक से जायद जवाब का इंतखाब करें, मल्टीपल चॉइस है ये। ये तो उर्दू का इम्तिहान हो गया आपकी, कोई बात नहीं। अक्सर लोग हमसर ले रहे हैं, तो हमसर का एक लफ्ज और है उर्दू में। ओके, 3 2 1 हमसर भी सही है और बराबर भी सही है। अब्दुल साहब रेडी हैं आप? अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वालेकुम सलाम, जज़ाकुमुल्लाह खैर। तो इंशाल्लाह आपसे अगले प्रोग्राम में मुलाकात होगी। वस्सलाम वालेकुम। Abdurrahim bhai, जी जुबैर साहब, can you please run the poll strength? जी श्योर। Jazakallah, आई थिंक डॉक्टर साहब ने कर दिया है। Jazakallah khair, Doctor Sahab. Okay, shall we stop the polling? 3 2 1 इब्राहिम साहब शुरू करें फिर। जी डॉक्टर साहब, इंशाल्लाह। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबियाई वल मुरसलीन नबीना मुहम्मद व अला आलिहि व अस्हाबिहि अजमईन। Rahim bhai, sorry to disturb you. Your video is not open. जी जी, बारकल्लाह, जज़ाकल्लाह खैर। रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। अल्लाहुम्मा अरिनल हक़्क़ हक़्क़न वरज़ुक़ना इत्तिबाअहू व अरिना बातिला बातिलन वरज़ुक़ना इज्तिनाबह। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। मुहतरम सामईन व सामियात, वंस अगेन मैं अब्दुर्रहीम नईमुद्दीन आप सबको वेलकम, खुशामदीद, अहलन व सहलन कहता हूँ अंडरस्टैंड अल कुरान एकेडमी हैदराबाद की जानिब से। लेसन नंबर 11B हम देख रहे हैं और इसके ग्रामर का सेशन इंशाल्लाह देखेंगे। हस्ब मामूल एक सवाल आपसे हमेशा किया जाता है, क्या आपने सबक पढ़ा? यकीनन ये पार्ट ए में भी किया गया होगा, पार्ट बी मुराद है। बिस्मिल्लाह। जी, क्या आपने ये सबक पढ़ा? पार्ट बी का सवाल है। जी चलिए स्टॉप कर रहा हूं। 3 2 1। 47 लोगों ने आइंदा देखेंगे कहा है। आई डोंट नो, दिस मेक्स मी वेरी मच कंसर्न। आइंदा देखेंगे तो फिर अस्तगफिरुल्लाह, फिर आइंदा ही आएगा वाली कैफियत हो जाएगी वो। देखिए, दो चीजें अहम है किसी भी जबान को सीखने के लिए, अल्फाज माने और उसके कवायद ग्रामर।
الفاظ معنی پارٹ اے آپ کو سکھا دیتا ہے اور گرامر آپ کو پارٹ بی سکھائے گا. تو یہ بہت ہی اہم، بہت ہی ضروری ہے کہ آپ پارٹ بی کا بھی جو ہے اعادہ کریں. آئیے اس میں ہم دیکھ رہے ہیں فعل ماضی یعنی پاسٹ ٹینس جو گزر چکا ہو، اس میں ضربہ، سمع، علم اور عمل. آپ جانتے ہیں ہم گرامر کو ٹی پی آئی سے کر رہے ہیں. ٹی پی آئی ٹوٹل فزیکل انٹریکشن یعنی مکمل جسمانی تعامل، جس میں سنیے، دیکھیے، سوچیے، بولیے، بتائیے، دل سے کیجیے اور سب کے ساتھ مل کے کیجیے. ٹی پی آئی ٹوٹل فزیکل انٹریکشن یعنی مکمل جسمانی تعامل. لفظ یا کلمے کی 3 قسمیں ہیں، آپ کو پتا ہے، اسم یا فعل یا حرف. اسم کو ہم دیکھ چکے ہیں. اسم سے مراد کسی کا نام یا اس کی صفت، یہ ہم دیکھ چکے ہیں. اور فعل جس سے کام کے کرنے یا ہونے کا پتہ چلے، جی، ایکشن جس میں ہوتا ہے وہ فعل ہوتا ہے. یا پھر حرف جو اسم اور فعل کو ملاتا ہے. یہ قسمیں ہیں اسم اور فعل اور حرف کی. اسم یا حرف ضمیر کے ساتھ میں ہم نے دیکھا تھا، جیسے کہ کتاب، کتابہ، کتابہم، کتابک، کتابی، کتابکم، کتابنا. یہ اسم کے ساتھ ضمیر جڑ کے آتا ہے، ضمیر متصل یعنی اٹیچ پرناؤن. یا پھر حرف جر کے ساتھ میں، حرف کے ساتھ میں، جیسے منہو، منہم، من کا، منی، منکم، مننا. جی، کتابہ یہ اسم کی مثال ہے، منہو یہ حرف کی مثال ہے. یا پھر فعل ماضی فعلا، یہ بھی ہم دیکھ چکے ہیں. فعلا، فعلو، فعلت، فعلت، فعلتم، فعلنا. جی، اسم کی مثال ہے، فعل کی مثال ہے اور حرف کی مثال ہے. ورب اکثر فعل جو ہے 3 حرف سے بنتے ہیں عربی زبان میں. جیسے فا اور عین اور لام ملائیں گے تو بنے گا فاعلا یعنی اس نے کیا. فا اور تا اور ح فتح یعنی اس نے کھولا. نون صاد را نصر یعنی اس نے مدد کی. ضاد را با ضرب یعنی اس نے مارا. ٹھیک ہے. عربی زبان میں 3 طرح کے فعل ہوتے ہیں. ایک فعل ماضی جو گزر چکا ہو، پرفیکٹ ٹینس. ایک فعل مضارع، امپرفیکٹ ٹینس، جو ابھی تک نہیں ہوا، جو ہو رہا ہے یا ہونے والا ہے. یا فعل امر یعنی کہ حکم دینا، کسی کو کسی کام کے لیے کرنے کو کہنا. فعل امر امپیریٹیو ٹینس کہہ سکتے ہیں اس کو آپ انگلش میں. فعل ماضی جو ہو چکا، that which is done، جو ہو چکا ہے وہ فعل ماضی ہے. ٹھیک ہے، past tense. یہ ہم کر چکے ہیں. کیسے بتائیں گے؟ اس کا ٹی پی آئی کا سائن رائٹ ہینڈ، سیدھے ہاتھ کی شہادت کی انگلی سیدھے جانب، اور ہاتھ جو ہے وہ کمر کے لیول پہ ہوگا. ہاتھ کمر کے لیول پہ ہو گیا. ٹھیک ہے نا. فعلا، فعلو، فعلت، فعلت، فعلتم، فعلنا. جی، یہ ہم کر چکے ہیں ایکچولی. فعل، فعلو، فعلت، فعلت، فعلتم، فعلنا. جی، اور اسپوکن عربک میں بھی هل فعل، کیا اس نے کیا؟ نعم فعل، ہاں اس نے کیا. هل فعلو، کیا ان سب لوگوں نے کیا؟ نعم فعلو. هل فعلت؟ نعم فعلت. هل فعلتم؟ نعم فعلنا. یس وی ڈیڈ، ہاں ہم سب نے کیا. اچھا، اس میں مزید الفاظ نئے انٹروڈیوس کر رہے ہیں. ہر لفظ کی اصلی حالت جی 2 پیش سے ہوتی ہے. 2 پیش، ٹھیک ہے نا. ایک پیش بھی ہو سکتا ہے الف لام آنے سے، پیش پہ ہوتی ہے، جیسے کہ خیرن. اور اگر وہ لفظ جو ہے آبجیکٹ بن رہا ہو، آبجیکٹ مطلب جس پہ کام کا اثر پڑے، ٹھیک ہے نا، تو اس پہ جو ہے زبر ہوگا، 1 زبر یا 2 زبر. ٹھیک ہے. تو جملے میں کیسے استعمال ہوتا ہے؟ هل فعل خیرا، کیا اس نے کوئی نیک کام کیا، کیا اس نے کوئی خیر کا کام کیا. هل فعل خیرا. جی اچھا، اوپر ایک نوٹ لکھا ہے کہ یہاں پر لفظ کو سہولت کی خاطر الگ الگ کر کے پڑھ رہے ہیں. هل فعل خیرا، تاکہ بات پوری سمجھ میں آئے. نعم فعل خیرا. هل فعلوا خیرا، کیا جواب دیں گے؟ نعم
فعلوا خيرا. هل فعلت خيرا؟ نعم فعلت خيرا. هل فعلتم خيرا؟ نعم فعلنا خيرا. Yes, we did good. हाँ, हम सब ने भलाई का काम किया. पिछले सबक के कुछ सवालात हैं. हल फ़अला माना बताइए. क्या वो कर चुका, कौन कर रहा है, किसने किया, वो कर चुका. मन फ़अला. ये पोल आपके सामने है. बिस्मिल्लाह. ओके, स्टॉप कर रहा हूं. 3, 2, 1. जी, काफी लोगों ने ऑप्शन सी को चूज किया है. दैट इज द करेक्ट आंसर. मन फ़अला, किसने किया? हु डिड? जअल अल्लाहु. जअल अल्लाहु. ऑप्शंस अल्लाह ने बनाया, अल्लाह बनाता है, अल्लाह बना रहा है, अल्लाह पैदा करता है. ये पोल आपके स्क्रीन पर है. ओके, स्टॉप कर रहा हूं. 3, 2, 1. माशाल्लाह, काफी लोगों ने ऑप्शन ए को चूज किया है. दैट इज द करेक्ट आंसर. माशाल्लाह, may Allah bless everyone. खलक़ अस्समावाति. खलक़ अस्समावाति. अल्लाह ने पैदा किया आसमान. अल्लाह ने पैदा किया बहुत से आसमान. अल्लाह पैदा करता है आसमान. अल्लाह पैदा करता है जमीन. चलिए, पोल आपके स्क्रीन पर आ चुका है. खलक़ अस्समावाति. अस्समावाति, अलिफ एंड ता. नाउन के एंड में अलिफ ता रहने से क्या होता है? प्लूरल फॉर्म हो जाता है. ध्यान नहीं दे रहे बाज लोग उस बात पर. स्टॉप कर रहा हूं. 3, 2, 1. जी, मैंने कहा आपसे कि काफी लोग जो है ऑप्शन बी चूज किए हैं अल्हम्दुलिल्लाह, लेकिन 62 लोग जो है ऑप्शन ए को भी चूज किए हैं. समावात अलिफ एंड ता से उसकी प्लूरल हो जाती है. ऑप्शन बी इज द करेक्ट आंसर. बारकल्लाह फीक. ठीक है ना, समावात अलिफ एंड ता से प्लूरल है. ऑप्शन बी इज द करेक्ट आंसर. अल्हम्दुलिल्लाह. आइए आज के सबक में देखेंगे दरबा एंड समिआ, अलीमा एंड अमिला. ये दो होमवर्क रहेंगे इंशाल्लाह. दरबा का मतलब है उसने मारा. ठीक है ना. थर्ड वर्ब स्टाइल होता है. पहला फतहा, दूसरा नसरा, तीसरा है दरबा, उसने मारा. तो दरबन, दर्ब कहते हैं मारना. ऐसी जर्ब लगाई, आपने सुना होगा, ऐसी जर्ब लगाई यानी कि मैंने ऐसे मारा. और दरबा मसलन उसने मिसाल बयान की. ठीक है, दरबा के साथ मसला आएगा. दरबा मसलन उसने मिसाल बयान की. चलिए इसको प्रैक्टिस करते हैं. टीपीआई वो उसी तरह का होगा जैसे कि फाला था. दरबा उसने मारा. दरबू उन सब ने मारा. दरबता आपने मारा. दरबतु मैंने मारा. दरबतुम आप सब ने मारा. दरबना हम सब ने मारा. ठीक है. दरबा, दरबू, दरबता, दरबतु, दरबतुम, दरबना. हल दरबा, मा दरबा उसने नहीं मारा. हल दरबू क्या उन सब ने मारा. मा दरबू. हल दरबता
ما ضربتو. هل ضربتم؟ ما ضربنا. We didn't hit. हमने नहीं मारा. अब बता चुका था मैं आपको ज़ैदुन किसी लफ्ज पर दो पेश या सिंगल पेश हो या डबल पेश हो उसकी असली हालत है, और जब उस ऑब्जेक्ट बनता है किसी काम को उस पर असर बनता है इन ए वे, तब फिर वो जबर होता है उसके ऊपर, दो जबर या एक जबर. हल ضرب زيدن, क्या उसने मारा जैद को. हल ضرب زيدن ما ضرب زيدن, उसने नहीं मारा जैद को. हल ضربوا زيدن ما ضربوا زيدن, सबने नहीं मारा जैद को. हल ضربت زيدن, क्या आपने मारा जैद को. ما ضربت زيدن, मैंने नहीं मारा जैद को. हल ضربتم زيدن ما ضربنا زيدن, हम सबने नहीं मारा जैद को. ما ضربنا زيدن. ठीक है. हल ضربت, जवाब दीजिए. ما ضربنا, ما ضربت, ما ضرب, ما ضربوا. और बेस्ट टिप एंड क्लू आपके लिए, शो द टीपीआई. टीपीआई बताइए, इंशाल्लाह आंसर सही होगा इंशाल्लाह. हल ضربت, माशाल्लाह सुपरसोनिक स्पीड में आंसर दे रहे हैं आप लोग. वेरी इंप्रेसिव, माशाल्लाह. चलिए स्टॉप कर रहा हूं. 3, 2, 1. माशाल्लाह, बड़ी खुशी है. एफिशिएंसी जो है बड़ी अच्छी होती चली जा रही है जवाबों की. 91% लोगों ने सही जवाब दिया. मा दरबतु, ऑप्शन बी इज द करेक्ट आंसर. माशाल्लाह, मे अल्लाह ब्लेस एवरीवन. चलिए दूसरा सवाल है, तर्जुमा करिए. उन लोगों ने नहीं मारा. व्हाट इज दिस, सॉरी आंसर आ गया था वहां पे. दूसरा है समीआ, उसने सुना. जिसे हम रुकू से उठकर कहते हैं समी अल्लाहु लिमन हमिदा, सुन ली अल्लाह ने जिसने उसकी हम्द बयान की, उसने तारीफ की. ठीक है ना. चलिए इसको प्रैक्टिस करते हैं. समीआ, उसने सुना. समीआ, उसने सुना. समीउ, उन सब ने सुना. समिअता, आपने सुना. समिअतु, मैंने सुना. समिअतुम, आप सबने सुना. समिअना, हम सबने सुना. अच्छा देखिए, समिअना आइन से समिअना, अगर प्रॉपर प्रोनाउंस नहीं होगा समिअना क्या हो जाएगा, समीनाबाजी हो जाएगा. समिअना. ठीक है. वन सेकेंड. समिअ, समिउ, समिअता, समिअतु, समिअतुम, समिअना, हम सबने सुना. हल समिअ, नअम समिअ. हल समिउ, नअम समिउ. هل سمعت؟ نعم سمعت. هل سمعتم؟ نعم سمعنا, हाँ हम सबने सुना. once again, अगर पेश होता है, अभी पिछले उसमें बताया था मैंने आपको, पेश सिंगल हो या डबल हो. ठीक है ना. डबल पेश अलिफ लाम नहीं रहने से होता है, अलिफ लाम आने से सिंगल पेश हो जाता है. असली हालत अल कुरानु, जब किसी चीज का असर पड़ता है, ऑब्जेक्ट बनता है, तो उस पर असर पड़ता है और उस पर जबर आता है. ठीक है ना. जैसे कि आगे आ रहा है. हल समीअ अल कुरआना, नअम समीअ अल कुरआना. ऊपर नोट लिखा है, जरूर देखिएगा. यहाँ पे लफ्ज को सहूलत की खातिर जो है उसको अलग अलग पढ़ा जा रहा है. ठीक है ना. हल समीअ अल कुरआना, नअम समीअ अल कुरआना. हल समीउ अल कुरआना, नअम समीउ अल कुरआना. अल कुरआन, हाँ उन सब ने सुना कुरान को. हल समिअत अल कुरआन, नअम समिअतु अल कुरआन, हाँ मैंने सुना कुरान को. हल समिअतुम अल कुरआन, नअम समिअना अल कुरआन, हाँ हम सब ने सुना कुरान को. समी अल्लाहु का माना बताइए. समी अल्लाहु, उन सब ने सुना अल्लाह को, आपने सुना अल्लाह को. अल्लाह ने सुन लिया, अल्लाह सुन रहा है. बोल आपके सामने है. बिस्मिल्लाह.
स्टॉप कर रहा हूं, 3 2 1। काफी लोगों ने ऑप्शन सी को चूज किया है एंड दैट इज द करेक्ट आंसर। समय अल्लाह सुन ली, अल्लाह ने, माशाल्लाह। तर्जुमा कीजिए समिअना। बहुत ही सिंपल है और वक्त भी हो रहा है। आई डोंट थिंक इसको ज्यादा लेट होनी चाहिए। समिअना। टीपीआई बताइए, अल्टीमेट टिप है माशाल्लाह। समिअना। स्टॉप कर रहा हूं, 3 2 1। काफी लोगों ने ऑप्शन सी को चूज किया है एंड दैट इज द करेक्ट आंसर। हमने सुना। ठीक है। हल समिअत अल कुरआन, हल समिअत अल कुरआन। अच्छा, कुछ लोग हमारे पुराने स्टूडेंट, इससे पहले मैंने आपसे कहा था, पुराने स्टूडेंट्स जो शुरू शुरू में इस पे एतराज तो नहीं बल्कि थोड़ा सा हजम नहीं कर पा रहे थे इस चीज को कि ये साइकिल टीपीआई की चेंज क्यों हो गई है। पहले तो इस तरह से था, फ़अला फ़अलू फ़अलता फ़अलतुम फ़अलतुम फ़अलता फ़अलतुम फ़अलतू फ़अलना। लेकिन अभी चेंज हो गई है, आप जानते हैं। फ़अला फ़अलू फ़अलता फ़अलतू फ़अलतुम फ़अलना। इस तरह के सवाल आते हैं तब आपको उसकी अहमियत महसूस होगी और उसका प्रॉपर जस्टिफिकेशन भी मिलेगा कि हमने ऐसे क्यों किया। क्योंकि ता का जब जवाब होता हो तो वो तू, ता का सवाल होता हो तो तू से वो उसका जवाब होता है, जो कि ऑप्शन डी में काफी लोगों ने चूज किया है। समिअता के बाद समिअतु, समिअतुम का सवाल होगा तो समिअना से जवाब होगा। माशाल्लाह। ओ माय गॉड, शायद मैंने जवाब दे दिया। हल समिअतुम अल अज़ाना, सो नअम समिअना। तुम का जवाब ना से, अभी मैंने कहा तुम का जवाब ना से होगा। ये होमवर्क है बाय द वे आपके लिए। अलीमा, एक आध बार मैं करा देता हूं आपको क्योंकि हमारे पास 2-4 मिनट है। और अलीमा उसने जाना, ही न्यू। अलीमा उसने जाना, ठीक है। अलीमा, अलीमू, अलिमता, अलिमतु, अलिमतुम, अलिमना। once again, अलीमा, अलीमू, अलिमता, अलिमतु, अलिमतुम, अलिमना। कद अलीमा का तर्जुमा, इसलिए वर्ड गुजर चुका है कद, वहां से कद को ले लीजिए। और कद कामत सलाम में भी गुजरा है कद अलीमा। ये पोल लॉन्च कर रहा हूं। कद अलीमा। स्टॉप कर रहा हूं, 3 2 1। आई डोंट थिंक इतना डिफिकल्ट है। जवाब जरा स्लो हो गया है। वो जो सुपरसोनिक स्पीड थी वो कम हो गई है। कद देन अलीमा। ओके, स्टॉप कर रहा हूं। काफी लोगों ने ऑप्शन ए चूज किया है, बहुत ही सही जवाब। तहकीक उसने जाना, अलीमा उसने जाना। कद का मतलब है तहकीक, जैसे कद कामत सला, यकीनन खड़ी हो चुकी नमाज। देन अमिला, अमिला उसने अमल किया, उसने अमल किया, ठीक है। अमिला, अमिलू, अमिलता, अमिलतु, अमिलतुम, अमिलना। once again, अमिला, अमिलू, अमिलता, अमिलतु, अमिलतुम, अमिलना। हम सब ने अमल किया। वो अमिला का माना बताइए फटाफट। वो अमिला, इल्लल्लज़ीना आमनू व अमिलू अस्सालिहात। अमिलू की वाहिद अमिला, व अमिला। ओके, स्टॉप कर रहा हूं, 3 2 1।
ماشاءاللہ کافی لوگوں نے آپشن ڈی کو چوز کیا ہے اینڈ دیٹ از دا کریکٹ آنسر. ماشاءاللہ may Allah bless. اس کو میں اسکپ کر رہا ہوں چونکہ ٹائم ہو رہا ہے. یہ نقطۂ تعلیم آپ جانتے ہیں ہر سبق میں آتا ہے شوق خوف یا عبرت کی بات, نقطۂ تعلیم کی بات. اس میں جو چوتھا جو ہوم ورک ہے ہمارا کتاب سے پڑھنا ہے, اس کی تقویت کے لیے یہ بات کہی جا رہی ہے. محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک معلم بنا کر بھیجے گئے. انما انا بعث معلم, فرمایا I am sent as a teacher, معلم بنا کے بھیجے گئے تھے. Isn't it? تو اسٹوڈنٹ کون ہونا چاہیے؟ obviously آپ اور ہم اور آپ اسٹوڈنٹ ہونا چاہیے. Isn't it? تو الحمدللہ ثم الحمدللہ ہم نے اس بات کو تسلیم کیا اور کورس میں آپ شامل ہوئے اور اس بات کا ثبوت بھی دیے. یس, جب اللہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو استاد بنا کے بھیجا گیا ہے تو ہم بائی بینگ اے اسٹوڈنٹ آف قرآن وی کین بی کالڈ ایز اے اسٹوڈنٹ آف پروفیٹ محمد صلی اللہ علیہ وسلم. سبحان اللہ. جب آپ شاگرد بن جاتے ہیں, جب آپ قرآن پڑھنے لگتے ہیں تو یہ پھر بشارت آپ کے لیے سب کے لیے ہوتی ہے. ابو داؤد اور ترمذی شریف کی حدیث ہے, نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ان کو کہتے سنا, آپ نے فرمایا جو شخص علم کی تلاش میں نکلتا ہے اللہ اس کے لیے جنت کے راستے آسان کر دیتے ہیں اور فرشتے علم حاصل کرنے والے کے لیے اپنے پر بچھا دیتے ہیں. اللہ, کیا بڑی سعادت کی بات ہے. سبحان اللہ جی, کیا بڑی سعادت کی بات ہے. فرشتے اس کے پر بچھا دیتے ہیں اس کام کی خوشی میں جو کر رہا ہے. سبحان اللہ, یعنی اتنی خوشی ان کو میسر آتی ہے. سبحان اللہ. جب تو ہمارے لیے بھی اس نشست میں بھی یہ اس میں بھی ہم اللہ سے دعا گو ہیں کیونکہ ان اے وے یہ آن لائن ہی ہے, کوئی بات نہیں, لیکن مختلف جگہ سے مختلف ملکوں سے لوگ جڑے ہوئے ہیں. اللہ سے ہم دعا کرتے ہیں اللہ تعالیٰ یہ سعادت ہم کو بشارت بھی نصیب فرمائے انشاءاللہ باذن اللہ. تو 10 سیکنڈ جو کتاب سے مطالعہ کرنے کی جو بات کہی گئی تھی آپ اس کو کریے تو علم کے سفر پہ رہیں گے انشاءاللہ باذن اللہ. اور یہ بات ہمیشہ یاد رکھیے, نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ, تم میں سے بہترین وہ ہے جو قرآن کو سیکھے اور سکھائے. یہ پروگرام اسی کی دعوت دیتا ہے. اور چوتھا ہوم ورک جو تھا کتاب کو 10 سیکنڈ سے مطالعہ کرنا, یہ بھی اسی بات کی طرف آپ کو دعوت دیتا ہے. اور پھر یہ دعا کرنا کہ اللہ ہمیں ان بہترین لوگوں میں شامل کرے انشاءاللہ. الحمدللہ ثم الحمدللہ. اس 11ویں سبق کے اختتام تک 131 الفاظ آپ سمجھ رہے ہیں انشاءاللہ. الحمدللہ جو قرآن میں almost 30,797 ٹائمز یہ دہرائے گئے ہیں. الحمدللہ ثم الحمدللہ. مزید 7 ہوم ورک کی فہرست آپ کے سامنے ہیں, یقیناً آپ کر رہے ہوں گے. اگر نہیں کر رہے ہوں تو اس کو ضرور لازم پکڑیے اپنے اوپر اور اس کو میک این obligation on you کہ اس کو لازم کرتے رہیے گا. پاکٹ بک اپنے آپ سے وعدہ کریے, ہم نے آپ سے کہا تھا ہمیشہ جیب میں رکھیے اور اس کو فریکوینٹ جو ہے استعمال کرتے رہیے. اور اس پروگرام کی ٹریننگ بھی حاصل کریے, ٹیچر بنیے, کیونکہ خیرکم من تعلم القرآن وعلمہ کے ضمن میں آپ کریں گے تو ساری بشارتیں آپ کے پاس ہوں گی انشاءاللہ. اللہ سے دعا ہے کہ اللہ تعالیٰ ہمیں قرآن کی میں جملہ کامل حقوق ادا کرنے کی توفیق عطا فرمائے. اللهم زين قلوبنا بزينة الإيمان, نور قلوبنا بنور القرآن. اللهم أن تجعل القرآن العظيم ربيع قلوبنا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. رب وأنت خير الراحمين. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحان الله وبحمده, سبحانك اللهم وبحمدك, نشهد أن لا إله إلا أنت, نستغفرك ونتوب إليك. والسلام عليكم ورحمة الله وبركاته.